تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 560. در این برنامه احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 560 تک‌نوازان.